ہک میرے کوں پورا ݙیکھ گھندا ہے، میں بڑا ایݙوں لت رکھ اپݨا، ٹھیک ہے اتھائیں۔ کیا بات ہے جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ میں تہاکوں اپݨے سٹاپ توں روانہ تھیندا پیاں قلعہ ڈیراور واسطے، تے اور میرے نال کیمرہ مین دا سر انجام ݙیسن ملک اویس قاسم صاحب۔ تے اڄ اساں ڈیراور پھرسوں تے ڈیراور دا محل تے چولستان the area تے روہی دے ٹوبے تے اتھوں اساں انجوائے کریسوں۔ تساں ویڈیو نال ساݙے نال نال رہسو اور ویڈیو بڑی دلچسپ تھیوݨ والی ہے۔ اڄ دا جیڑھا ولاگ ہوسی نا سئیں، کیا بات ہوسی، تساں ساݙے نال نال رہسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہیں ٹائم قلعہ ڈیراور موجود ہاں تے اور قلعہ ڈیراور تے چولستان دا بادشاہ تہاݙے سامݨے، اٹھ سواری کریسو۔ چاچا عبدالمالک صاحب سئیں، عبدالکریم صاحب، چاچا عبدالکریم صاحب۔ تے پہلے مزہ گھندے سے تے نال نال چاچا سئیں، میں بندہ ݙردو ہاں بڑے سکون نال۔ اچھا۔ ہاں، پب ݙیوں۔ اے چاچا جی۔ ہاں۔ کیا بات ہے جی۔ چاچا سئیں، اٹھیں دے ہوندے تے ٻانھیوں ہوئے ݙر لڳدے ہن۔ ایویں نا سئیں؟ پکڑنا اتھاؤں ہے؟ اچھا، اچھا۔ ٹھیک تھی ڳیا۔ جی، ایویں سکون نال اٹھائے۔ ہاں۔ کیا بات ہے جی، ݙر تاں لڳدے سئیں۔ ہاں؟ اچھا، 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 اچھا۔ کیا بات ہے جی۔ تے ناظرین، بڑا مزہ آسی تے آندا ہی پئے۔ پہلے پہلے تاں میرے کوں ݙر لڳے کہ اٹھ اٹھے نا ہک دم، تاں ایویں سئیں ول محل دے ٻاہروں ایویں چکر لواؤ۔ تے میں کیمرہ مین کوں آکھیساں تے ایویں محل ہی نال نال ݙکھیسی تے ویور کوں سارا منظر ݙکھیسی۔ تے چاچا عبدالکریم صاحب دے نال سئیں اوندے اٹھ تے ٻیٹھے سے تے مزہ آسی۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ تے ہولے ہولے اے سئیں چولستان دا سئیں بادشاہ اٹھ۔ کیا تے فرنٹ والی سائیڈ توں کیمرہ مین کوں میں آکھیا سئیں، زبردست سئیں، زبردست۔ اور تساں، میں ویور کوں درخواست کریساں کہ جیڑھے ویلے تساں قلعہ ڈیراور آؤ تاں اٹھ تے سواری کریسو۔ کیا بات ہے جی۔ چاچا جی، اے تاں بڑا مزہ آندے، اے تاں سئیں بڑا مزہ آندے۔ تے چاچا سئیں، اے کیا حساب کتاب تساں گھندے وے سئیں؟ چاچا عبدالکریم صاحب، میں ویور تہاکوں ݙیکھدے پن، تساں اتھوں دا حساب وی ݙسیسو۔ 100 روپیہ جیڑھا ہے چاچا سئیں سواری دا گھندن سئیں۔ تے تہاݙا ٹائم ٹیبل کیا ہوندے سئیں چاچا سئیں؟ اچھا، اچھا، سویر نوں۔ اے چاچا سئیں، اے اڳوں محل ٹٹے ہوئے کیا ہن؟ جی؟ اچھا، اچھا، ایویں کراڑیاں آلیاں جہیں دے نال نال۔ ناظرین، اے تساں اے ݙیکھدے پئے ہوسو، اے ساریاں، اچھا، اے محل، کیا بات ہے جی، ٻہوں پیارا محل ہے سئیں۔ تے قلعہ ڈیراور، تے قلعہ ڈیراور محل تاں سئیں محل ہے۔ اور جیڑھا اٹھ تے مزہ ہے نا، تاں اے کتھائیں کینی، نہ اے دنیا جہان دا کوئی ہوائی جہاز، نہ لینڈ کروزر۔ تے سئیں نبی سئیں دی سنت ہے اور بڑا مزہ ہے۔ میں تمام ویور کوں آکھیساں کہ اٹھ دے اتے، کیا بات ہے جی یار، اے تاں کوئی انجوائے ہے، انجوائے۔ کیمرہ۔ زبردست سئیں، زبردست۔ ہاں ہاں۔ Focus, focus, focus. ہاں، اے جناب۔ انجوائے جی، انجوائے، انجوائے ہے۔ چاچا عبدالکریم دا اٹھ سئیں انجوائے کرا ݙتس۔ اور میں کے ٹی وی دے ویور کوں ریکویسٹ کریساں کہ میݙے چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو تے لائک کرو تے شیئر کرو۔ تے اور اڄ سئیں ایویں آکھو پیغمبرانہ سواری اٹھ دے اتے میں ٻیٹھاں تے میں اپݨے کے ٹی وی نیوز دے تمام ویورز کوں آکھیساں کہ جیویں کہ جݙݨ قلعہ ڈیراور آؤ تاں اٹھ تے سواری ضرور کریسو تے انجوائے تھیسی، اور اے ہک مثالی انجوائے تھیسی، مثالی انجوائے تھیسی کہ بڑا مزہ آئے سئیں، بڑا مزہ آئے۔ تے چاچا سئیں، اے اٹھ کتھاں گھن ڄلسو تساں؟ اور میں خاص کر ݙریا ٻیٹھاں کہ اے اٹھ ہݨ لاسی ہے کیویں۔ باقی تاں انجوائے مزہ تاں میں گھن گھدے۔ تے اچھا، تے اے پچھوں تھی تے ویو گھنو سئیں، ویو گھنو پورا، ہک منٹ ویو گھنو۔ ہاں، ایݙو ویو گھنو۔ کیا بات۔ اے سئیں اتھاں ہݨ اٹھ سٹین تے لڳ ڳئے۔ اے سئیں ڈیراور سٹین تے اٹھ لڳ ڳئے تے اساں اے لاندے پئے سے۔ تے زندہ باد چاچا عبدالکریم صاحب، زندہ باد۔ کہ ہاں سئیں، کوئی اٹھ آکھدا تاں کجھ کائنی؟ ہاں؟ تے میں ایویں ٹپ سڳدا ایویں؟ اچھا۔ چاچا عبدالکریم چولستانی زندہ باد سئیں۔ تے چاچا عبدالکریم صاحب، چاچا سئیں، انعام سئیں تہاݙا۔ ہاں، مہربانی۔ تے بڑا مزہ ہے سئیں۔ تے میں امید کریساں اے میݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔